سر وزیر بلوچستان میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ، 17 جولائی ءَ چہ گرین بس سروس بندات بی۔ گرین سروس بندات ءَ چہ نیامی طبقہ ءَ سفر ءِ گہتری ءِ آسراتی رسی۔ اے ہبرا آئی ءَ اتوار ءَ وتی یک ٹویٹ ءَ گوشتگ۔ آئی ءَ اے ہم گوشتگ، کماش، زالبول، چک ءُ نودربر گرین بس سروس ءَ چہ استفادہ زرت کن انت۔ بس منصوبہ دراجیں وہد ءَ چہ معطل انت۔ کوئٹہ ءِ فاطمہ جناح اسپتال ءَ علاج ءِ وہد ءَ یک دگہ نادراہ کونگو وائرس ءِ سبب ءَ بیران بوتگ۔ ہمے سال ءَ کونگو وائرس ءِ مثبت کیسانی کچ نوں 20 ءَ سر بوتگ۔ زانگ بہ بیت کہ کوئٹہ ءِ یکیں اسپتال ءَ کونگو وائرس ءِ وارڈ است انت۔ سرجمیں ملک ءِ وڑا صحبت پور ءَ ہم سویڈن ءَ قرآن پاک ءِ بے حرمتی ءِ ہلاپ صحبت پور ءِ مذہبی، سیاسی ءُ سماجی شہریانی نیمگا چہ زہرشانی روانکے کشگ بوتگ ءُ نعرہ ءُ اوگام جنگ بوتگ۔ جمعیت علماء ءِ صوبائی جنرل سیکرٹری علامہ عبدالحکیم انقلابی ءِ نیمگا چہ منچو شوری واپڈا گریڈ اسٹیشن انتظامیہ ءِ ہلاپ فیض آباد ٹو ڈیرہ مراد جمالی روڈ ءِ سرا ٹائر سوتکگ ءُ زہرشانی کتگ۔ دوئیں نیمگا گاڑیانی ہم مزنیں قطارے لگتگ۔ اوستہ محمد ءَ ہور ءَ سئے روچ گوستگ، ایشی ءَ ابید سرجمیں شہر ءِ بیپاری دمگ شبیر چوک، میرا روڈ ہوار ایدگہ دمگ میونسپل کارپوریشن ءِ عملہ ہوریں آپ ءِ کشگ ءَ بے سوب انت۔ بیپاری مردمانی کاروبار اثرمند انت۔ زوتاں گامگیج زورگ ءِ اپیل کتگ۔ تحریک انصاف پی ٹی I ءِ وائس چیئرمین شاہ محمد قریشی ءَ گوشتگ، احسن اقبال ءِ چین ءُ سی پیک ءِ بابت ءَ بیان غیر ذمہ داری انت۔ چین ءِ ہوار سی پیک ءِ دیمروی ءِ سرا ہر وہد ءَ مضبوط اتفاق بوتگ۔ پاکستان ءُ سوئٹزرلینڈ ءِ نیام ءَ قدرتی آفات ءِ گر ءُ دار کنگ ءِ واستہ کمکی مفاداتی یادداشت ءِ سرا دستخط ءِ مراگش برجم دارگ بوتگ۔ قولبند ءَ چہ دوئیں ملکانی نیام ءَ قدرتی آفات ءُ آئی ءَ چہ تاوان ءِ پیشکشی، زوت امدادی کاروائی ءُ بحالی ءِ گامگیجانی واستہ کمک ءَ دیمروی رسیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، ما دنیا ءَ ایمنی ءُ وشحالی ءِ دیمروئی ءَ لوٹ ایں۔ چیف سیکرٹری بلوچستان عبدالعزیز عقیلی ءَ کوئٹہ شہر ءِ دورہ کتگ۔ آئی ءِ ہمراہی ءَ ڈپٹی کمشنر، ایڈمنسٹریٹر کوئٹہ ءُ ایدگہ ہمراہ بوتگ انت۔ چیف سیکرٹری بلوچستان ءَ کوئٹہ ڈویلپمنٹ پیکج ءِ جائزہ ہم زرتگ۔ گوادر شہر ءَ قرآن پاک ءِ بے حرمتی ءِ ہلاپ ءَ زہرشانی کنگ بوتگ۔ اے زہرشانی جماعت اسلامی ءِ چیر دستی ءَ کنگ بوتگ۔ جماعت اسلامی ءِ جنرل سیکرٹری مولانا ہدایت الرحمان ءُ ایدگراں گوشتگ، عالم اسلام ءِ حکمراناں وتی عیاشیاں پورایاں، اسلام ءَ چہ آیاں ہچ سروکار نیست۔ محکمہ شماریات ءِ نیمگا چہ استاداں 3 ماہ سرجم کنگ ءَ پد ہم آیانی معاوضہ دئیگ نہ بوتگ۔ ڈپٹی کمشنر کوئٹہ ءِ اکاؤنٹ ءَ درائیں پیسہ ایراں، بلے انگت دئیگ نہ بوگاں۔ استاداں اے عید ہم وتی کوہنیں گداں گوں گوازینتگ۔ فیڈرل بورڈ آف ریونیو ءَ مالی سال 2023 ءُ 24 ءِ واستہ جتا جتائیں قسم ءِ آمدنی ءِ سرا فائلر ءُ نان فائلر ٹیکس ریٹ مقرر کتگ۔ نوٹیفکیشن ءِ ردا 1 جولائی 2023 ءَ چہ 30 جون 2024 ءِ مالی سال ءَ پرائز بانڈ ءِ آمدنی ءِ سرا درستاں گیش انکم ٹیکس ہوار کنگ بیت۔ الیکشن کمیشن ءَ خیبر پختونخوا ءِ ضمنی بلدیاتی گچین کاری شیڈول شنگ کتگ۔ شیڈول ءِ ردا ضمنی بلدیاتی گچین کاری ءِ واستہ پولنگ 27 اگست ءَ بیت۔ الیکشن کمیشن ءَ گوشتگ، کاغذات نامزدگی 19 جولائی ءَ داں جم کنگ بنت۔ اپیلیٹ ٹریبونل 1 اگست ءَ داں فیصلہ ءُ چشکہ گڈی لڑ ءَ 2 اگست ءَ داں برجاہ مانیت۔ الیکشن کمیشن ءَ گوشتگ، خیبر پختونخوا ءِ ضمنی بلدیاتی گچین کاری ءِ آسرا 30 اگست ءَ داں یکجا کنگ بنت۔